Messieurs, dames, damoiselles, الخير عليكم. bonsoir. كان كاين là de retour pour faire une vidéo. لا اليوم سي فيديو ماشي يضحك ماشي كدا مي نعرف شي يضحك وشي يبكي. فوالا on va dire les choses comme ça. سمحولي شعرة شعري بلون راك شايف. J'ai lu un article de les presses algériennes. قال لك il va y avoir un problème de baguette, problème de pain, خبز، الخدمة باز، اغرب، دبراد، مشكل في البلاد، فارينة ما كاش، ولا الخبازين فارينة ما لحقتهمش، ولا عندهم بينوري نو. قال لك سي ان دونجي كي بلان سور الجيري بارابور على فارين. و اللي سقسا واحد مسؤول قال لهم وي وي سمعوا ليا. المسؤول قال لهم le problème c'est dû à la surconsommation à la surconsommation de la bûche. وي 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 سمعوا ليا مي اي شي ضحك وشي بكي. البروبليم تاع ساير لا بوش. دوك انا دي ميسيلمون ولا دي كريتيان انا مانيش فاهم كاع، والله ماني فاهم. بون لا علينا عندي اسم. لا خلونا من دي ميسيلمون كريتيان الله يسهل على كل واحد. مي شو ديك لا ريبونس يا اخو؟ اسمع المشكل تاع الفارينا ولا البروبليم تاع الفارينا il s'est multiplié par je ne sais pas combien à cause de la surconsommation de la bûche تاع لا فيت داني. سمعنا البولونجي بلاص ما يدير الخبز بالفارينة راح يدير لابيش باسكو فيها المدخول. علاه؟ قالك تباع 200,000 2000 دينار والناس تشري نورمال. الله يسهل كل واحد. ولا باغيت كاين شي اندروا تباع جوسكا 2000 ولا سيدي 20 à 25 دينار لا باغيت. ماشي كلاف هادي. انا باكم والله غير بلاد ميكي تاع الصح، والله غير اللي سماها ميكي ما غلطش. وهذاك واحد جبدنا ان موشوار وبدا يطوي فيه. قال لك كيما ديرها كيلوطا وفهم الفهم كيما ديرها. علاش قلت لك شي يضحك وشي يبكي؟ باسكو انا نشوفها ما عندهاش بزاف. بالك سيتي اون 2008 ولا 2009 قال لك l'Algérie لا برودوي ولا لا surproduit ولا عندها ان اكسيدون pas possible dans la production des céréales, le blé dur et tout ça. Ils l'ont même exporté باش يكون في علمكم. سمحنا كنا نامبورتيو فيه ما عندهاش بزاف. دوك هذوك وفي هاد العامين هادوما ولا اكسبورتي خو. اسمح بي يقولون ان بي بروديكتور تاع لي سيريال البلي دور. واليوم عندك ازمه تاع الفارينه يا المسؤول اللي عندك في الراس. والبروبليم لا بوش. بصح لا ريبونس فيها ماشي حكمه مي شوف وين راهي رايحه لا بوش. دوك نتايا اوطونكا جزائري سوا ديزون وعلى بالكم في الجزائر كاين واحد الاسلام ما شاء الله. داك الاسلام الله الله دوك نتايا ولا هذاك يسمع لا بوش واش يجي في بالو؟ يقول لك علاش هذوك العباد اللي يتبعوا فرنسا وكدا وكدا عندنا المشاكل تاع فارينا وغلائن ضرب هذا بهذا. تسمى المشكل تاع الفارينا لا بوش. تسمى بهاد الاجابه هادي راهو دار فتنه، دار نميمه وما حلش المشكل. يسمح بيقول راك حرام في الحرام في الحرام يا المسؤول. لا بيش المشكل تاع الفاينل لا بيش المشكل تاعكم سي لا مالجيرونس. وي يشوف بلي في الروس شعلت النار ولا هبه وتبدا تكسبورتي في لي سيريال والبلي ديالك. تسمى ما بالكش بلي راهي مشكله ديجا في لو موند. يسمح بيقول لا برودكسيون مونديال تاع البلي ولي سيريال راهي نقصت. انت تتخرجوا باش من بعد ما با شهر ولا شهرين بعد عندك بروبليم تاع فارينه في البلاد. والبروبليم سي دو à la surconsommation de la bûche تاع لا فين دلاني. يا اخي هلا. ودان اوتر كوتي الناس راهي تحتفل وراهي توجد باش تحتفل بالريفيون. واش نقول لك لي فيلا يتكراو و دراهم اخر.
فهمت؟ اللي راح لتونس راح، اللي راه لو جاي الباريزة وجاي، كل واحد والزوالي مسكين في ديار الشمس ما عندوش ميم با دار. جهة هاربة على جهة يا خاوتي. دو ديمونسيون، دي ماتريس تحير ياها. تحير. دونك هاديك حنا حرناو كيما حبينا نحللو كيما حبينا نفهمو ما فهمناش. ما فهمناش. قالك لي بواط دو نوي ولي بار ا 20 تغلقو، ماشي تغلقو، تحبطو الريدو. راك تعرف تجيب لي كليون تاعك تو لي شوازي وكدايا وحبط لهم باش هذا كاع الناس تحتفل بالريفيو، تسمى اللي عندها شكاره كاع يحتفلوا. والزوالي راح يموت يعلق روحو، روح شري حبيله وعلق روحك، انا عمر منك سمح بيقول انت زوالي لافوت ديالك. وفات بور لي جون تاع ديار الشمس، لي جون تاع كليمات فرونس، كاع الناس مساكنين عطاو لهم شغل دي بومكور اون فادير، مانيش عارف كيفاش نسموهم كاع، شغل خردة كي في اوفيس دان دوميسيل اون اتوندون يعطونهم السكنة. ديروا بالكم بلي ما يعطولكم والو هكذا. وباش يكون في علمكم كاين ديور فارغين هكذا، الناس اللي عندهم معرفة كاسب 3 4 ديور، هذه قسما عظما ماشي نمسخ بكم، هذه شفتها انا بعيني، سيت دون لي زاني 90 في الجزائر هكذا، في السيكتور تاع كليمات فرونس مونتان فراشي تو سا، انسان داخل في لاميري غير عنده 4 ابارتمون يا خاوتي، ومكاتف كوميسار وكدا وكدا وكدا، باش هكذا ما كاينش اللي يهضر معاه، والناس كاع على بالها بلي عنده 4 ابارتمون. وشعبي يسمح بيقولهم شعبي يسمى نايض في وسطنا، شعلت له كاش كاتف كدا ومنه 4 ابارتمون خالي، ماشي مام با ساكن فيهم. وانت يا اخي عايش في لي بالمي في 20 في 18 متر كاري ولا 20 متر كاري دي ستوديو مام با دي اف 1 دي اف 2، المخير عنده اف 2 بالك. انا نقول لكم غير صدموا في هذوك الديور وحلوا البيبان ودخلوا، والله العظيم ما تروحوش بعيد. كاين واحد السيكتور واش تعرف وين؟ لي باناني جايد باب الزوار الحاميز، هذوك لي زيمان يبنوا فيهم، علاش ما تدخلوا لهمش؟ علاش ما ندخل؟ ما على بالي بحتى واحد. انا لو كان راني عايش في الجزائر وعندي هذا البروبليم غير انا ما على بالي بحتى واحد، نحكم راس جبل بوزريعه ونبني ثانيت، على باليش كاع بيهم، هما دايرين رايهم وانا ما حتى انا ندير رايي خليها تفرى، ما كاش قانون، ما كاش قانون. وزيد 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 دي سواري تاع كيكوت جنسي با انايا قال لك يكريو دي فيلا خو زيد فوق سواري يكريوها وبيناتهم وكدايا، وروح شوف شحال يكريو هذيك لا سواري، الدخله قلب 10 ملايين ولا 20 مليون. خو شي يعجب ولا شي يعجب، وانت يا الزوالي موت في همك. اش خو دير رايك حتى انت يا الزوالي، انا ماشي كافب، انت كافب عليهم كاع عيتك، شنو تخاف ربي؟ انت يبلعطوك بربي، انت يبلعطوك بالدين، انت يبلعطوك بلا مورال، جوسكا كون تقعد تبلاط في روحك. صابر صابر واش صبر هذا تجيح انا بور ماشي صبر هذايا يفو اجي ماتنو خويا حبيت دي دار كاين ديور لا كاع فارغين ديور فارغين، غير لي اف 4 ولي اف 5 هادي غير في الحاميز وباب الزوار ولي باناني وكدا. انت روح اصدم والله اصدم بلاد هذيك تاع الدلع، اصدم كش ما تدي وخليها يا فيهم يا فيك يا في الحشيش طونفو. انت اخي واشك ماكش عايش انت على كل حال، ما راكش عايش تشي طاغين ابيض، بصح هما يزون بوكو ابيض. هادي هي وشنو انا مار خويا بزاف عليهم نهبوهم داروا له، لا لا عادي غير سي. و تاني تجي باش نريبوندي ماشي نريبوندي، جي فين فيديو سو يوتيوب على الامير عبد القادر، قال لك يا ودي عنده سما شاك فاي الناس تعاودوا لي هذا السوجي هذا تاع لي ميداي دونور ودي. بون دونك moi j'ai mes données on va dire ou mes informations ou ma façon de voir les choses par rapport au roi Abdelkader pardon et sa médaille d'honneur ou les médailles اللي عنده ولا الشيوع اللي عنده. Mais bon, je tiens pas la vérité, hein, comme j'ai dit la dernière fois. Mais bon, il faut toujours revenir un peu à l'histoire, ou comprendre le personnage à la tête à l'Amir Abdelkader. C'est-à-dire, وين ناض، واش من ديانة، واش من المذهب، واش مسيرة. بون ناض في الجزائر وكدا وكدا من ملي، بصح هو autant que personne c'est un sage. Il a toujours prôné la paix à la guerre.
il a toujours privilégié le facteur humain par rapport au matériel. وهذاك الانسان اللي عمل القدر il a toujours aimé ou il a toujours été attiré par la technologie parce que pour lui la technologie c'est un signe de Dieu. Mais à je voulais voir c'est un soufi. Ou soufi c'est ça, il prend l'amour plutôt que la guerre. C'est-à-dire le bien vivre avec le frère, le bien vivre avec le voisin, même avec son ennemi. Il y a toujours un terrain d'entente. Ce qu'il a toujours fait هو. Mais واش هو حاجه اللي دارها فريمون لوكسيدون بلي روا بلي راه نتاع كاع البلدان ماشي غير فرنسا باش يكون في علمكم نتوما حاكمين غير فرنسا. شيعوا له ميم لا راه نتاع لا بلجيك تاع لا هولند لي روا كاع لي روا اللي راه دوروب في هذاك الوقت ديالو كاع شيعوا له وعطاو له دي ميداي وكانوا يحبوا يجيبوا باسكو بوندون لا غير اللي صرات il a pris des prisonniers français. Il était il était le premier à faire un échange de prisonniers. وحسن المعاملة تاع les prisonniers. هذه ça les a marqués. Pour eux, c'est quelqu'un de sage. Donc pour la France, c'était un honneur de connaître ce personnage, de s'approprier ce personnage. Parce que on peut aller avec lui, on peut discuter avec lui. كما نقولوا بكري شاف بلي هذيك البلاد قويه نحبوا ننكروا بلي اللي تيكابابل تمحي الو لا نيغوسي معاهم قال هاو التيريتوار وين لقاو منا التيريتوار ديالنا باش نديروا الحاجات ديالنا الحرمات تاعنا باسكو اوني ديفيرون بور لانستون هكذايا حنا ما كنتش في الوقت ديالهم مي جيساي داناليزي ما فاسون دو نيغوسيا معاهم. Et parfois il y a eu des dépassements. Alors, même qui est soufi, parfois tu es obligé de prendre l'arme, ne serait-ce pour se défendre. Défendre ton honneur, ton machin. Sinon, les tribus, les chiites déjà eu le même chose. C'est autre chose à dire. وكيما دار الديقال هذوك ça lui a valu l'exil. وكاينه حاجه ثانيه. Il y a eu même à l'époque en France, même en Europe, une association qui s'appelle Association Al-Qader ou bien Abdelkader pour demander sa libération quand il a été emprisonné, quand il s'est révolté pour avec les dépassements. L'évêque d'Alger, l'évêque de Bordeaux, c'est un ami intime à lui, et il imposa باش يعطوه دي ميداي ولا ميداي دونور بارمي دوت بيرسون على كل حال. تسمى ماشي من جميع واحد عطاولو فرنسا ولا ماشي كاع لي فرونسي سو بو كان ان ديسوندون دان روا ولا جو نسي با كوا بون عطاولو هذوك لي ميداي ولا شي صعيب فادير ولا معاهم لا دي سكون ابل لا ديبلوماسيه هادي. دونك ماتنون لي جون اللي عندهم بري نوبل ولا اللي عندهم دي انفي كيما حنا في الجزائر ماش عارف بوتفليقه باسي لونطون عطا ان ميدايون ماش عارف شكون سما هذاك ثاني بيع ديالنا ماشي هكذا فو با فوار لي شوز هكذا هادي فو فيف هذاك الوقت وشوفوا لي دوني لي كدا باسكو فرنسا انا دخلت ما دخلتش اوطون كينمي دخلت شغل غامن ان سافوار ان ايشونج بون ما جي با انا جديد دخلت بون تو ديبون كو الوتش اللي عطاته لهذاك الوقت لهذوك الناس ماناش عارفين حنايا مي سكون سي سكو هاد لو بونوم هذا الا ماركي son temps et son histoire. وباش نقولوا عليه حركي ولا ماشي حركي الله اعلم. مي موا سكو جو فوا سي je te dis et je vous dis pardon ماشي que la France اللي عطات له لي ميداي ولا لي ميداي دونور tout le royaume ولا tous les royaumes ولا tous les reines et les rois تاع هذاك الوقت في الاوروب كاع عطاولو شيعولو سورتو الضربه الاخرانيه تاع لي كريتيان في داماس هذيك سيتي لا سوري سور الكاتو ça a confirmé aux yeux du monde entier même les États-Unis داروا له une place. سما هو il a toujours sacré l'humain et ça fait partie de leur philosophie, c'est-à-dire huma ils veulent aboutir à ça. Et quand tu trouves quelqu'un que tu penses qui vient d'une tribu ou qui vient d'un continent sauvage, barbare et je ne sais pas quoi, qui a cette pensée qui dépasse la leur, c'est l'étonnement.
Moi, je pense que l'Amir Abdelkader c'était vraiment quelqu'un de sage, كان هارب على وقته بالبزاف. D'ailleurs même نهار داروا حلو شو يقولوا هذا canal de Suez. Il était invité à être là. Et il était là pour inaugurer l'ouverture. Bon, là, ça me les Estoniens, hein, les gars. أنا ما كنتش معاهم. C'est pour dire, faut voir le personnage. Il a fait des livres aussi, des livres qui ont rencontré un succès pas possible. C'était un homme de religion, c'était un fin stratège et un philosophe. باش يكون في علمك. En plus soufi. Le soufisme c'est كيما نقولوا حنا يتمثلوا بالناس كيما لو دالاي لاما et tout ça. دونك ماشي على جال الميضا نحكم عليه بكدا ولا كدا ولا كدا. وكل وقته خو. بالك il y avait des conditions où il y avait des éléments qui étaient réunis à cette époque-là qu'il accepte le lien ou l'amitié ou la main tendue par les Français pour éviter tout un massacre à un peuple qui est aujourd'hui ce qu'on appelle le peuple algérien parce qu'à l'époque il n'y avait pas l'Algérie ou l'Agda, il n'y avait pas de frontière. Hein. Donc ما نحكموش على بالناش وكما كاع دوك بصحنا على بالنا كاع حاجه انا هو التاريخ تاعنا فالصو التاريخ تاعنا ما كاش التاريخ تاعنا خروطو سي دو بيبو. Donc il faut faire attention, il faut prendre les choses avec du recul, prendre le temps de la réflexion et faire des recherches. Faire des recherches. Parce que dire que c'est l'armée de la France ou faut faire attention aux mots, faut faire attention. Un général, alors, Dieu protégez-moi de mes amis, car mes ennemis je les compte. بيقول لك سوي طون امي بيقول خلاص ضمنتني بالك انا معك امي بصح داخل عدوك افون المكان على بالناش سياسه واعره لا ديبلوماسي لا بوليتيك سي دو موند ديفيرون par rapport au monde où on vit c'est pas tout est blanc et tout est noir سينو سهله هكذاك الدنيا هاديه il faut faire attention وما تشوهوش لا ميموار دو كالكان sans essayer d'être à sa place à son époque فيها بزاف حوايج والله فيها بزاف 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 امور parce que ouais, il était résistant, il a toujours résisté à la France et tout ça, mais à un moment donné, tu résistes jusqu'à quand? L'extermination de ton peuple? Non, ودارها يا اخي ايت احمد في 68 il a pris la résistance ولا لا بصح شاف لو كان يكمل الشعب الجزائري لا موتي كاع تمحى من طرف الجيش تاع لي فرونتيير عطيت ديكزومبل ودائما نعاود نولي لهاد العباده هذا مي بون اوبليجي صاي باري دون هيستوار ما نحكموش على الانسان هكذاك برك باسكو عنده ميدايا ولا جو سي با كوا ولا انا نقول لك ليفاك دالجي ولا ليفاك تاع بوردو حبيبو انتيم باسكو ils ont fait l'échange d'esclaves, j'allais dire. L'échange de prisonniers et tout ça, et les prisonniers qui ont été traités mais comme pas possible et tout et tout. Donc il y avait le facteur, le respect humain. Et Hada, c'est l'Amir Abdelkader. C'est sa philosophie, le soufisme. L'amour avant la guerre. L'amitié avant d'être ennemi. Voilà. Sur ce, salam alaikum, à la prochaine.